مال ءِ تاوان پہ جان ءَ سیت انت۔ بزاں مال اگاں تاوان بوارت، جان سلامت بہ بیت، پدا مال ءَ کٹیت۔ اے بتل ءِ کسہ چو اے پیما نامدار انت کہ یک درویشے ءَ چہ ہدا ءِ گورا دعا لوٹت کہ آ دلوتانی بولیاں سرپد بہ بیت۔ واجہ ہدا ءِ درگاہ ءَ درویش ءِ دعا قبول بوت و آ دراہیں دلوتانی بولیاں سرپد بیگ ءَ لگت۔ یک رندے پشی ءَ گوں کچک ءَ گوشگ ءَ ات، باندا واجہ ءِ، بزاں ہمے درویش ءِ پس ءَ نادراہی ءَ گیپت و پس مریت، گوشت و ہڈ مچ بیت۔ تماشا کن۔ واجہ سرپد بیت و ہما دمان ءَ پسی کساب ءِ کرا برت و بہائے کت۔ دگہ یک رندے کچکے گوشگ ءَ ات، باندا واجہ ءِ ہر مریت و ہڈ و گوشت مچ بیت۔ واجہ پدا سرپد بوت و ہری ہم گوں ارزانیں نیادے ءَ بہا کت۔ ہمے ڈول ءَ واجہ ءَ وتا چہ بازیں دلوتانی تاوان ءَ رکینت۔ چرے گپ ءَ آ سک گل و شادان ات۔ بلے یک روچے ہرے سرگ ءَ ات و گوشگ ءَ ات، باندا واجہ ءِ چک مریت و گوں ہمے گپ ءِ اشکنگ ءَ واجہ سک پریشان بیت و چہ واجہ ہدا ءَ دعائے لوٹت۔ اے کجام عذاب انت پہ من اتکگ؟ چہ گیب ءَ آواز اتک کہ نی تئی چک الم مریت۔ اگاں تو وتی مال ءِ کمے تاوان بشتیں، ترا اینکس تاوان نہ رستگ ات۔ اگاں تو پس ءِ تاوان بشتیں، ترا ہر ءِ تاوان نہ رستگ ات۔ اگاں ہر ءِ تاوان بشتیں، ترا اشتر ءِ تاوان نہ بیتگ ات۔ اگاں اشتر ءِ تاوان پہ تاوان ءَ بشتیں، تہ ترا اپس ءِ تاوان نہ رستگ ات۔ اگاں اپس پہ تاوان ءَ بشتیں، تہ ترا زہگ ءِ مرگ ءِ مزنیں تاوان ہم نیاتکگ ات۔ نی مرد سک پشومان بیت و زانتی کہ مال ءِ تاوان پہ جان ءَ سیت انت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔